أبزحهم ود داويت محرنا يكره لنا ولا حولنا يلم يطوعوا نيرا بمن نخدد الدحر من يهم تخلو لمن إنا نختل أو إنا خنينا لمن نختل لنا نايمن دمس نسمع لنا خما عينتي وتيزل لنا بمن كريستوس نقصي فلي نقص الجورة دمو يواهي يواه لسه لبوت مبر سوي لقتله هون يواه نقص فلي نقص الجورة دمو أو مبر عن جيت الغمز زي خلاص قبل بمن نزعت نقصيو دسي والخم من تايا تأثرت أرجع كريستوس مثل تأثرت أرجع تأيو علني هو استوزي أستوعلني هيدا ليه بصير خذ عن سازي على تدلي تخمخنيات تأيو ممنان أرجع بحال تلك وخذ كتة أنسايات الرأيكم تخان ماني مثلكم تأرجع من توكل خان أتعلم هندي سورينيو فرديبت لي فرد الأسر هندي نيو زعلم زي قال إيه بحشيش تأثره قال إيه بكمل تأثره قال إيه بعملكوا شيطان تأثره قال إيه بزرينة تأثره أتا هندي سورينيو للكم ما نمسير ويخني بعد بفقادكم بليت أبقى منم تبقى بزيول التأثر حزب هندي يوز كتبه እግዚአብሔር የውጽኻ ዘይባሃል እስራት ወይ ሻሃይ ወይ ቡና ሒዝኻ ዘይትኸድ እስራት ክንደይ ይስሩ ይለሎ ሎሚ ብዙሓት ዝተኣሰሩ ደቅና ብዙሓት ፈተና ዝወደቁ ደቅና ብዙሓት በሓሽሽ ተኣሲሮም ሓዳሮም ዝበተኑ ደቅና ወፂኦም ልኸድዎ ሓዳር መምለስ ሲኢኖም ላብ ደገ ኮይኖም ዝበኺ ዘለዉ ደቅና እግዚአብሔር ኣምላኽ እስራቶም ፈትሒ ይመልሰልና ሎሚ ክንደይ ጎጀ ይዓዊሩኒዮ ክንደይ ሰብ ተኣሲሩ ለሎ ሓሳውል ተኣሰረ ክንደይ እዩ መን ይለፍትሕ እዚ ህዝቢ እዚ ብመን ኸ ክፍታሕ ዝግባእ እዚ ህዝቢ እዚ ላመን ተመፅኡ ክፍታሕ ዝግባእ ምእመናን ቆላሕታኹም ላብ እግዚአብሔር ይኹን لزي لخون جزية خم كيسارة تقصر وتمبروخات ممنان تجزي لا تود يبيزهم نستوعب لبا نحنا أنا سلت لنا على مثلنا وجنا نقان علنا على مثلنا كدان قديف خد قد قل دقة تمرتون قل قديف خد قد قل دقة أبوتها توري خاقويا بكابيت كريستيان ناتعنا دي مسلكم زي ونقرن با ناتعنا دي زي أي ناتعنا أو قبر تخونون سرعتنا يروت قبرون كلنا قر تودي بسرعة خيل لقبا بردقي الخاودي خيو خد إذا كنا ناتعنا يخون إذا كنا خنا منفس كوينيون لا إنا نخزلنا خزي كامل قوينا يجمرنا خزل قويلنا قلنا لس تصرحني ري مسلكم نايما سويت كرشان قدي في الخد لسرح سلا لودي خزب الله يذا وقت زين كافتن زلوا وقتات خزي بعلهم التولنا مالتيو ندادي يلي منم يلي بهذا الجزء تسبقن مقياي جن يحرقي جن سرح لدي مسلكم تسيط أني لسرح له وصع كوز منفس يوصع يلبلنا اللمبر نايم ما نسرح سليتنا هوني عنتو إلى سلتنا خزل سلتنا عداقان دحر حليكو محلانيو عداقان دحر حليكو سرقنيو عداقان دحر حليكو وعوعنيو عداقان دحر حليكو مجروارنيو جزاي عداقان لمتاي تقبروا سخوم ناي እግዚአብሔር መንፈስ ቅዱስ ቤት ምዃንኩም ደይትፈልጡ ወዘሰ አማሰነ ቤተ እግዚአብሔር ለቱንያ ማስኑ እግዚአብሔር ናይ እግዚአብሔር ገዛ ለፍረሰ እግዚአብሔር ልኡር ከፍርሶ እዩ ካብ መፍራስ የድሕነና እግዚአብሔር አምላክ ናይ እግዚአብሔር ገዛ ልብሰብ እዩ ናይ እግዚአብሔር ቤተ መቅደስ ሰብ እዩ ናይ እግዚአብሔር ቤተ መቅደስ ታወታ አምላክ እቲ ዝንኸብረሉ ዝንቆርበሉ ንሰግደሉ ቤተ መቅደስ እዩ እዚ ኩሉ ብዘይግብኦ ተኾንተለግን እግዚአብሔር ይኹሪ ተኸሪ ኸ ኣይቁጣዕ ንሕና ሓዊርና ተልንጽሊ ንሕና ሓዊርና ተልንምህለል ልታ ምህልላ እኳ ኩልና ጓኒናያ ገሊና ረጊጽናያ ክንኸድ ገሊና ናትና ንብላ ለገሌ ደኒኦ ኢልና ላእኳ ፈላሊና አላሰብ ገርመን እኮ أنا حزنن كوي تامهلا بعلى لكونا كل شيء خنتي لومي زين مهارات مرتي ويتانا أملاخنا مدحاني عالم يسوع كريستوس لاوز عالم زي تجلس تلو ويوز عالم زي تمس تلو زخنا نجر بقال እግዚአብሔር ተነገረ ነገሪና خلنا ويكون سلام ويحلق انك قست وقتل ويكون بزوه سلام بمواعله يبل قدس مصحف أو تنوي تذكرياس معرفة شعنته وزرع السرتل برخو قالي دحر خزي هاكك هوكات قتلت مكرا كله هاليق توديو ويكون بزوه سلام بمواعله بوتو نغس بوتو يواه نغس بوتو صادق نغس بوتو مدحانيت خوين ዝተገለጸ ጎይታ دحر خزي سلاميو بزوح سلام خمصيو يلولو خبر مسغانا لاملاخنا يخ هو سلام كونيو طرح زي هنا زول قدس مصحف بزح سلام يلي يغلصو غلص خل غلالصوت نبي ويكون بزح سلام بمواعله بزو قدس املاخ تغلصل زمن بوتنغس تبايلو تغليصنيو املاخ دغحر خزي هوكتي قتلي هاككي يلي سلام دمص طرح يلسمع يلو التناغره زكرياس تباله نبي እግዚአብሔር لاوز عالم زي قدم مغلاصو اقدمو بتنويت بسرات يسمع قدم بسغا مغلاصو خمي غيرو خمزمص تا عينت خوينو خم لغلاص من ينسو لبل اقدمهم نزي لغلصلم التقدسو سبات قدميت እግዚአብሔር قدم خنات اتغيتا ኢየሱስ ክርስቶስ خغلص ሰለስ قدم مغلاصو خمي خوين يزمص من خوين يزمص لبل سلاماوي ንጉስ እዩ ኢሉ سلامو عبزحيو ኢሉ أقدم التناقر في تقص السلف تقدر الشعنته
تفسي صيون فدفادة وتحسي يروساليم ناهو يمص نغسچي يوا صادق ومدهن ويواه وقتو ويصان ديبا ادغ وديبا والا ادغ ويطف سرغلا ام افريم وافراس ام يروساليم بلبلئي ويحلق انك قتل قست وقتل ويكون بزوح سلام بمايله نغس اتي صيون ولت صيون تحغس دس يبلخي لمنتاي سي تقدمو تنغيرني تنبيت اتو قال زي نغس خي مصله يو يلو نات نغس بحري گن غليصو وخميل ولا نغس مخانو حدا صادق يو نينا دينا بحدا صادق يو بحق صادق يو قال ايون مدحني مدحني تخوين زغلصي مدحني يلوس لمنتاي اتو المصله عالمس ليدحنا عالمي تغدا عالمي زقسل عالمي زموت عالمي ስለዚህ መድኃኒት የድለ ነይሩ ለሐመመ መድኃኒት የድለ ዲ ተናገር ባ የድለ የድለ ክርስቶስ መድኃኒ ዓለም መድህን ሆይኒ ይመጽ መድህን ሆይኒ ይመጽ ጻድቅ ትልተሎ ጻድቅ ናይ ባህሪ ጽድቅ ናይ ባህሪ ይዞን አምላክ ስመ ጻድቅ እግዚአብሔር ወጽድቅ አፍቀረ ይል ነብይ እግዚአብሔር ዳዊት ዝብ ባህሪኡ ጻድቅ ዝኾነ እግዚአብሔር ጽድቅ ፈትዩ ጻድቃን ወንፈትዩ ጽድቅ ክውጅ መጽዩ ይብል እዚ ጥራህ ይሆነ የተነብይ ተናገር ተለ የዋህ ሊል ደሞ ነው ይገርማኩም መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ የዋህ ቅዱስ አምላክ እዚ ሁሉ ስልጣን በይድ ሒዙ እዚ ሁሉ ኪሩቤል ዝበሃሉ ስሞም ዝፍለጡ ዘይፍለጡ በቅዱሳን መላእክት አመኖር ዝፋን ኮይኖም ዝተመስገነ አምላክ አበይድ አይሁድ አትዩ እንደ መከራ ተቀበለ የዋህ በግዒ የዋህ ለየዋህነቱ ባዕሉን መስኪሩ እዩ መጽሐፍ ቅዱስ ሪና የተኸይና ማቴዎስ ወንጌላዊ ክዝግብ ተሎ ምዕራፍ 11 ማቴዎስ ወንጌል ገሊጽዎ እዩ ተማሃሩ እምኔ እስመ የዋህ አነ ወትሁት ልቤ ይሉ ካባይ ተማሃሩ ይሉ ጌታ ኢየሱስ ክርስቶስ ካባይ ተማሃሩ አነ ጌታኹም እየ አነ አምላክኹም እየ አነ መምህርኹም እየ ይልብል ካባይ ግን ተማሃሩ ይብል ታይነ መሃር ካው ተይልናሲ የዋህ ጽኑዕ ማለት የዋህ በቃ ነብይ ኢሳይያስ ተገልጾ ከለ ተዓብይ ነብይ ላፍቱ ሕርዲ ቤት ማለት ላፍቱ መስቀል ተኸርተለስ ከም በግዕ ሱቅ ኢሊ ዝኸደንበር ምን መልስ ይሃበ ከመበግዕ በቅድመ ዘይቀርጾ ከመ በቃ ሱቅ ኢሊ በየዋህነት ተገለጸ እዩ ስለዚህ ለዚህ ተገለጸሉ ነብይ ግን ይሉልህ ቀድሚ ኢየሱስ ክርስቶስ ላውዝ ዓለም ዚ መምጽኡ እዚ ብስራት እዚ ለበሰረ ነብይ ግን ዘካርያስ ይልብሃል ድሕሪ ኸዚ ጽዮን ድሕሪ ኸዚ ኢየሩሳሌም መከራኺ ሓሊፉ እዩ ሁከትኺ ሓሊፉ እዩ ሃከክኺ ሓሊፉ እዩ ልምንታይሲ እቲ ጻድቕ ዝኾነ ንጉስኺ ጽድቅ ሒዙ ልኽመጽ እዩ እቲ መድሕን ዝኾነ ንጉስኺ መድሓኒት ሒዙ ልኽመጽ እዩ እቲ የዋህ ዝኾነ ንጉስ የዋህነት ግለጽ እዩ ኢሉ ገሊጹ ኣብሲሩ ስለዚ እዚ በዓል ዚና እናኽብር ዘለና ማለት ሆሳዕና ማለት ታይ ማለት እዩ ምስጋና እውን ኣለዎ ልመና እውን ኣለዎ ዋና ትርጉሙ ግን ሆሳዕና ሆሻዕ ዝብልዎ እስራኤላውያን ኣድሕን ማለት እዩ ኣድሕን ህዝብኻ ኣድሕን ሆሳዕና ማለት ታይ ማለት እዩ መድሓኒት ህዝብኻ ኣድሕን ክርስቶስ ቅድሚ ላፍቲ መስቀል ምስቃሉ ወንጌላውያን ክዝግቡ ተለው በብዓይነቱ እዩ ብምስጢሮ ይፋለሲ ዮሐንስ ወንጌላዊ ክርስቶስ ላውዝ ዓለም ዚ መጽኡ ቤተ መቅደሱ ኸጽር ተሎ መጀመርያ አገልግሎት ምጅማሩ ይገሊጽዎ ማቴዎስ ግን ፍቲ መወዳእታ ይገሊጽዎ ቀጥታ ዛ ስራሕ እዚ ኣሰሪሑ ላ መስቀል ያ ብሰሙና ማለት እዩ ኣብ መወዳእታ አገልግሎቱ ይበሃል እሱ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ላብ ኢየሩሳሌም ምእታው ጉዕዘት ጅምር ተሎ በበገሩ ኢላ ኢየሩሳሌም ለኣተ በኢያሪኮ ልበሃል ቦታ እዩ ዝኣተው ንኹም ደም ይመናን ህሊናኹም ሓደራ መናን ኒናዶ ወመምጻና ላይ ቃሬስ ቃል እግዚአብሔር ንመሃር ጎይታ ሰላሙ ይዓድለና እግዚአብሔር ቃል ላፍቱ ፈቃደኛ ዝኾነ አይምሩኡ ዝተባረኸ ለሙት አይኾን ክመሃር ይኾን ለሙ እግዚአብሔር ታይ መልእኽቲ ይሕልፍ ይኾን ይልሉ ለሐስብ ኣብ ቀረባ ኮይኑ በረከት ለጎይታ እዩ ስብከት ደሞ ትምህርቲ እዩ መድሓኒት እዩ ስለዚ ላብ ኢየሩሳሌም ቅድሚ ምኻዱ በኢያሪኮ ትበሃል ከተማ እዩ ዝጓዓዝ ዝነበረ ላበይ ክኸድ እዩ ላብ ኢየሩሳሌም ቅድሚ ምእታው ማለት ስለዚህ ላብ ኢየሩሳሌም ላኸደላ ሃለወ ኢየሱስ ክርስቶስ ከምቲ ትንቢት ከምቲ ተነገረ ማለት እዩ ኣቀዲሙ ግን ለሓለፈ ጉዕዘላ ገበረ ላብ ኢየሩሳሌም ትኸድ ክልተ ዓይነ ስውራት ታዩ ሰሚዖም ድምፁ ሰሚዖም ለኹም ደምሳይ ምእመናን እወ ዓይነ ስውራት ልብል ቃል بعين طرح خين قلصه برقط بعيني القلصه الصحفي تخنا قلنا هلين عورة ون الله نا عين عسقع ورنة ون الله مني خي قدد مني قدد نهلينا أو زعلم زي اللي هو كذله عينهم بالساعة ساعات يخوني هوكت
عين لنا بزولو قندم وشتم زعورة كاو يدحنا مدحان يعني عين لنا دتولو يلو قيتا يسكسوس لا رأخم زي تريو ناتهم يبسيلو وم قيتا التمايون احنا دينا عورات يلموس اي لا عورة ما حدا شعوري ارى لا رأي لا يري عوري خاف يلو قيتا لا رأي لا يري እዚ يوم ግን بتخكل عين برهان لسان سبات يوم ما خلت يوم في الليل كاونتنا في الليل دوغ مناي زيما سبات سزي بتعم زيما لازيمهم وز حقهم وابزه صريحه متم خلت عين سورات خلت عوران قيتا ኢየሱስ ክርስቶስ ተሐልፍተሎ ወድ ዳዊት መሐረና ወድ ዳዊት ተሳሃለና ወድ ዳዊት ተሳሃለና ወድ ዳዊት ይላሉ ድምጾም እንየው عينهم ግን ምርአይ ይኽሊ ግን ብዙሕ ሰብ ስለለኸተለሎ ይሰምዓለው ኢየሱስ ክርስቶስ ግን ሽዑ ይሐልፈሎ ተም ካልኦት ሰባት ግን ታይብል ወነይሮም ይብል ወገሰጽዎም ያርመሙ ለይኾነ ስቆሉ ለይወጽሕ ሰብ ሓያል ይስምዑ መመና ታይደልዮም ይምን ግን ተም ዕውራት ብርሃን ደልዮም እዮም ብርሃን ልከይረኹ ግን ስቆሉ ልልዎም ሰባት ግን ነይሮም ግን ትስቆሉ እዚ ጥዕናን ይወደ ልጎይቶም ልምጽዋዕ ስቆሉ ይበሃል መድሓኒት ክረኽቡ ስቆሉ ይበሃል ኣይበሃል ወገሰጽዎም ያርመሙ ስቆሉ ይብልዎም እሳቶም ግን ወኣብዙ ፈድፋደ ጸሪሃ ኣብዚሖም ወዲ ዳዊት መሐረና ይቅርበለና ቆላሕ በለና ኢሎም ይፅውዕዎ ነይሮም ምእመናን ከምኡ ኢልኩም ፀውዑ እግዚኣብሔር ቆላሕ በለና እዩ ምፅዋዕ ኢና ኣብና የለለና ክንፅውዕ ተለና እውን ብሓቂና ለይፀዋዕና እዮም ሽዑ ክብሪ ፀሓየት ጎይታ ናይ መጀመርያ ግልጋሎት ዝሃቦም እዞም ሰባት እዚኦም ኣስተውዕልን ኢኹም ናይ መጀመርያ ግልጋሎቱ ቅድሚ ትፍፅም ድሕነት ምሃቡ ወቆመ እግዚእ ኢየሱስ ወይቤሎሙ ምንተ ትፈቅዱ እግበር ለክሙ ደው ኢሉ ትሪእን ኣለኹም ዶ ምእመናን ደው ከምዚ ዓይነት ደው ድምፅ ነዳያን ሰሚዑ እንደይ ለኣክል ጎይታ ከም ዘደንግፅ ወኣምሃርዎ ኢሉል ሓዚንሎም እዩ ቅድሚ ትልሃቦም ኣገልግሎት ምስማዕ እዩ ደው ኢሉ ኣፍታል ኣለዋ ታይ ክገብረልኩም ኢኹም እትደልዩ ኢልዎም መን እዩ ዝብልዎም ስሙ ፀውዕዎ መን እዩ መድሃንያለም ኢየሱስ ክርስቶስ ታይ ክገብረልኩም ኢኹም ትደልዩ ኢልዎ መጀመርያ ግን ታ ኣገልግሎት ግን ልገርመኩም ግን ጥሒስዎም ክኸደ ይደለየ ከዚ ካብ ኢየሱስ ክርስቶስ ልንመሃሮ ንሕና ግልጋሎት ክንህብ ተለና ለህዝብስ ከመይ ጌርካ ደንጊፅካ ተስማዕምዕካ ተስተኻኺልካ ግልጋሎት ክትሰምዕ ከም ዝግበአካ እዩ ዘምረካ ደው ኢሉ ወቆመ እግዚእ ኢየሱስ ወፀውኦም ወየሎሙ ምንተ ትፈቅዱ እግበር ለክሙ ታይ ክገብረልኩም ኢኹም ትደልዩ ይብሎም ለስ ሳቶም ኸታ ኢሎም መሲልኩም ከመይ ትከሰታ ማዕይንቲነ ኢሉ ኣዒንትናሲ ዕፅዋት እየን እሞ ማለት ክበርሃ ይኽኣላይ ሃም ሃገርና ክንንቀሳቐሰ ይኽኣልናይ ብርሃን ዓይኒ የብልናይ እሞ ዓይንና ብርሃን ክትበና ኢና ደሊና ኢሉ ወገሰሶም ክብሪ ፀሓየት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምዚኣ ገይሩ ድህስስ ምስ ኣበሎም ወይ ዕውራት ነበሩ ዓይኖም በጉ በሪህሎም ኢሉሎ እግዚኣብሔር ኣምላክ እዚ ናይ ብርሃን ንጉስ ብርሃን ኮይኑ ዝተገለፀ ጎይታ መድሃንያለም ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ክነስተውዕሎ ዝግበአና ምእመናን ዓይኒ ብርሃን ክቦም ተሎ እዞም ሰባት እዚኦም ቆፀሮ እንደዚ መዓልቲ ከድልየኩም እየ የተባሃለይ ወፃእ ገንዘብ እውን ኣይተጠየቀይ ድራዕ እውን የብሉይ ቀጥታ ዛኢዶ ቀምጥ ኣቢሉ ምስ ዳሃሰሶም ኣዒንቲ ለይነበሮም ምንም ብርሃን ለይነበሮም ኣዒንቶም ላብ ብርሃን ተቐይሩ ሎሚ መከራና ላብ ፅቡቕ ይቐይሮ ምእመናን ፀገምና ላብ ፅቡቕ ይቐይሮ ከምዚ ገይሩ ዝቕይር ኣምላኽ እዩ ከምዚ ገይሩ ተኣምር ዝሰርሕ ኣምላኽ እዩ ሽዑ ዳህሲሱ ዓይኖም ሰድሐኖም ወተለውዎ ኢሉ ዋ ለኣኻል መስል ጎይታ ብርሃን ኣቦ ብርሃናት ርኢና እሞ ካልእ እንታይ ንገብር ኢሎም ድድሕሪኡ ተኸቲሎም ከይዶም ዓይኒ ለይነበረና ብርሃን ይኻና ድሕሪ ግደ ኸዚ ምሳኻ ኢና ንጓዓዝ እምበር ንሕና ልድሕሪተይ ንተርፊ ኢሎም ድድሕሪኡ ከይዶም ኢሎም ምእመናን ኸደ ድድሕሪ መን ኢኹም ትኸዱ ለመን ኢና ንኽተል ኣብ ኢና ኸኒአና ልመን ንኽተል ኣለና ናይ መን ድምፂ ንሰምዕ ኣለና ከመይ ዓይነት ህይወት እዩ ዘለና ምእመናን لخونة دمس سمع خاك خير يولي لخونة تناقار كل سمع خلا ولا يخون خير يولي نمبر نايقول تاخا دمس سمع خام خطال جني قبائي نايمن دمس سمع خام خطال ناي يسوع كريستوس تلذي زم سوات كشع زاغصت ساعات زيا عورات لا توالي يقلص نيرم قويتا لا قويتا مسقارو نا قويتا محرت مسرخو كنت هيك باليوم عور له الدمس توديو زي توديو تاريخو تغيرو سبعين برهان خينهم يلولا بار لهم لسانهم وميمنان لما يسئنا يو لجنقنا زلوا حدا حدا نقرات بملو لو قويتانا نقرأ موت لسألنا يو كاو قويتان رخوينا زي ما الأختناي زي ما الأخت بيت كرشاني سلازي
ويكون بزوه سلام بموائله مالت بخلت نجر زخفلي وشتاو سلام دقاو سلام بحال وشتاو سلام مالت زم سمات يوم عين بمسانا مشتم سلام يولمي مجنا قوم يغري هم لبهم يا يخدي خزينة هلين أو مشت سلام هيوم بك الرجاج عوم توشت أم صلمي توم زنارة بتعم تجني قم زنارة عين برهان بمرأي ملء سلام هيوم سلازي تسلام زل بدقاوي بسبات زمس مكر حال نجر خينو أو وشت حد لص أبقى سلام بمقار عفتو زمانو سي سلام يو إذا نقص زيت مس تلص هم موائل زمانو سلام يو يلو سلازي كافتو سلام وحدا لزم عين سينا معورات النور سوا تايجر لمنيو برهان هو مالت زي كما يتكسس عينتنا زك قال زي جن لعورات طرح دا تنباب زي قات ام خوينو مالت صحف زي خمزي ولا خنبر لكلنا اي ممنان كوران زكسا انا اللي ناغر له قال كناغر خسات لي كبلي يغبني كبلي يغبن دي يغبني تزي لي كو دويلخا مملاس كوي እግዚአብሔር እንደحر حيلو زي هو እግዚአብሔር እንደحر زي ገሊጽ ኢልኻ ልሳንኻ ተዘይርት ኢልኻ ሰብ ደውይሉ ይምለስ ምንም ልገብሮ ነገር የለ ተተናገረው ንግግረው ቁም ነገር የውዕሊ መን ግን خبار خلو እግዚአብሔር عيننا خግለጽ አይና እንደሊ ምስልዎ ቦሊኹና ለኹም ይልግስ ሰቢሉ ምስና ኸም አይነም በሪህሎ ማለት ስለዚህ ሰባኪያን መስዋዕት ለቅሩ ቀሳውስት ሁሉ ሰብ ብብል ተዋሃወ ጸጋ ሁሉ قدم سرح مجمار سرح خصاخ لمن خصوعنيو قازم سرازيم صويعم لمدهان يعلم حفيرم دي حفري وابزه صريها سقول اكو تولوم ساتم لبزيحم يمصور طعم يمزد النق يغرمك ساتم سقول يولوم سمخا خمي غيرنا سقول يل صقم سانانيو تمكرام سانانيو مكرانا لي تبلسهم سقول تولنا إلهم ابزيحم تصوعوا تلصوعوم صواع ግን መልሰም ጽዩ برهان عين رخيوم منه ስለዚህ ካውዚል المهارة ትምርቲ ሰብ እንድሕር بتخክል ለአምላኹ ለሚኑ للمونه ነገር ለይስእን ምኻኑ ተረዲና ይተረዳና እዚኣ እንረዳ ኣብዚ ሕምል ጎይቶም ጸለዩ ኣብዚ ሕምል አምላኾም ዝጸውዑ ወዲ ዳዊት መሐረና ዓይን ሲእና አይና ንሕና ልተረሳዕና አይና ብሰባት ልተናዓቕና አይና ልወደቕና አይና ቆላሒልኻ ሰብ ገበረና ኢሎም መስበሉ ታይ ክገብረልኩም ትደልዩ ኢሉ ግልጋሎት ዝሃበ ጎይታ ቅጽበት عين برهان هيومي سلازي زي تحدنا مجمريا نايتو موائل سلامو سبات مسو عالم كتعرقو وشتم سلام كرهو محرت كرهو زسانو عين برهان كرهو حدنا سلام ملكتي حدنا سلام ملكتي ابي يرسالم مساعته لافتا كتما تاعتو تلو انت جو دبر زيت يزلا نبي يرسالم كتما اتيو تاعتو تلو ግን ከምታ አንተ ወገሊጽ አይዝነርሁ አይሩጉ ማለት አበይቲ ህፃናት ሽማግለታት ለሂ ተሉ ወለሂ መርሁ ሁሉም በቅድሚቲ ብድሕሪቲ ኮይኖም ገሊኦም ቆጽሊ ሆሳይና ገሊኦምን ካፍተ ቆጽልት ላመተሩ ላቆረጽ ይዝብል ገሊኦም ኸዳኖም ገሊኦም ተፈላለዩ ኮይኖም ብክብሪት ንጉስ ተቀቢሎም ወዮም አይነ ንጉስ ወተ ንጉስ ክርስቶስ حقهم ክርስቶስ ንጉስ እዩ ክርስቶስ ንጉስ እዩ ፍሊ ንጉስ ልገብረ ደሞ የዋህ እዩ የዋህ ለሰብ ልሞት እንበር ሰብ ለቀተለ ይሆነ የዋህ ንጉስ ፍሊ ንጉስ ልገብረ ደግሞ ኣብ ወንበር ዕንጨይቲ ልቕመጥ ዘይኾነስ ኣብ ልቢ ምእመናን ዝኣቱ ንጉስ እዩ ደስ ይበልኩም ምእመናን ዝንጉስ እዚ ወንበሩ ታ እዩ ዝንጉስ እዚ ወንበሩ ታ እዩ ልቢ ምእመናን እዩ ንጉስ ምእመናን ኢልዎ ነይሮም ጸቦና ወነመርሃ ክርስቶስ ንጉስ ምእመናን ክርስቶስ ንጉስ ታ እዩ ንጉስ ምእመናን እዩ ኣብ ልቢ ሕድሕድ ሰብ ንጉስ ነገስታት ትፈልጥዎም ዝኾኑ ነገስታት ላው ዝምድር እዚ ትግለጽ ተለው መጀመሪያ ናይ ወንበሮም ጉዳይ እዩ ዘጨንቆም ወንበር ምሰስፋሕፍሑ ስራሕ ክጅምሩ ተኾይኖም መጀመሪያ ወንበር ይክስተኻኸል ኣለዎ ኢየሱስ ክርስቶስ ግን ቅድሚ ስምርካው ልኡውን የኾነ ዓላሙ ይፍለጥ እዩ ኣቀዲሙውን ክራኸው ተለውን ምስል ጸበቀ እዮም ዝራኸው ክርስቶስ ግን ተምልኸፍኦም ተምዝወደቁ እዮም መጀመሪያ መሳርሕቲ ልገበሮም ክብር ምስጋና ለመድኃኔዓለም ይኹን መነጋግርቱ ልገበሮም እዮም እዮም ተም ዕውራት ተም ልወደቁ ተም ተስፋ ልሰኣኑ عين برهان هو خير حليفو أو يرسالم كتما أتيو أو يرسالم مساعته خم تزولخكم خينو أقدم مفتاح كتما مساعته جن وفنوا كلية معردعي هو أفت كتما مساعته كفتم هواريات خلت تليهم خدو يلوا وتركوا إدقته سرته التأثرت أرجع مسعوالات رخو يخمو تاجر خمس اللي ملص اللي تاجر خمس فتح خمس وا زي أول حز اللي ذاك على زيانا كريستوس دمص يا مدحانيعلم خير مسغانا يصحي أو قدميهم خدو خيدكم كن تأثرت أدق ترخو يخم مسعوالا
السافتحكم أمصله لمن يلهم ولول طيقت تهاليهم اجزيهم يفقدهم ويتهم ديالهم لا يلهم ملسهوهم هاي لخونت ياغن زتا أسرت زالتا أسرت تلك الحزوايا تايا تأسرت أرجع كريستوس مثل تأسرت أرجع تأيو علنيوه استوزي أستوعلني هاي دليل بسر خز أنس سازي على تدلي تخمخنيات تأيو خلت رأسها يا أرجع مس حنت عبايات حنت جن عوال مالت الإشتاي مالتي بناء إنسان متطوعي بزوم خني عزيم زوم التلا أخو سبات خيرهم هل تأسرت أرجع لافت قويتاتهم صلت له خمت زول هو عنته قال يوم لتعدي من صرف يجور الله قال يوم قصلي حزوب قال يوم تفلالي يجوروا كلهم كبرهم وسعينا باريام وسعينا لولد داويت مالي جبا وسعينا لولد داويت مالي جبا وسعينا باريام مالوني جبا سماي خوري جلس بروك زي مص باسم እግዚአብሔር باسم እግዚአብሔር አባቦይ ብሩክ እዩ ላበለ ዝመጽ ጎይታ ብሩክ እዩ ክርስቶስ ብዙሉ ንባባት ልታጀው በናይ ብሉይ ኪዳን ጽሑፋት بناي نبيات قال لتنا أجب قال بخبري باستفلالي ملكعو ويتا يسوع كريستوس لافتا كتما أتيو كلهم جن يمسجنون يرمي ذولا توسنوا ترى حفظا بعد زياتر يتخيلهم وحدات سبات كلهم تمسجنوا تلو كلهم وفت مسجانا تساتفت الله هلو التوسن سبات جن تستوعبون ده قبل خنا نجرسه كل يعرم خانة استوعبهم قبل خنا علم حدا خينا يفلتيل بهالي بزحاتهم ما مسجينهم يوم لمسجانا زي تساتف سبيل اللي عمنا يسوع كريستوس لا يرساليم متاو أيهود لبهال سبات جن توصلوا جريمهم دنجيسهم قراءتهم با تعيل هون له وتهاوكت يون لنا تمسجانا كل مسجانا مس رئيس تعيل هون له ديام كافت دفراتهم ممهر إلهم أبي تريهم لخادم زوم سأنات سؤال كتب لهم ده يجباي رأيهم سؤال زي بحال زيادة سؤال بحالي يوم المسجانا أو يوحنس ونجيل ما لوكاس ونجيل معرف عصر شيء عن تاريخهم تم هواريات ولا مسجون خمس نور مساعتهم تايم زم هواريات سؤال كتب لما يجباي ديو لم تايم لو يلومسي لما أرمو اللو اللي أنتو أيواني تشلوه يلو الساعتهم كاسوق تلولس تم أمان ون كمسجون يوم يبدي كبر مسجانا المدهني على مفهوم الساعتهم سوق تلو تم سبات كاسوق تلولس من كمسجون يوم يلو أمان كمسجون يوم ما أمان كمسجون لقيت لسان عندي أبيتاني أزنور أمان كمسجون عندي أمان مالت من تم أحزاب إمنا لزيوم سجدون ورون تم أحزاب زي فلتنون كمسجون يوم برا تمسجانا يسيق أرزقي إلى مدهني على تمسجانا يقارزي جن ساتهم جن خمي حمل حررو سوق دبلي تولم إخاي لمونير أفتي مصحفزي نجروهم تغسله تغيش لهم إيانو يكون نوزة فلا زلت بحال نجري سمعهم يدخم ما أفديك وهزانات أستدعوك سبحات توهاي تصحيف ده خناي أزي يتردأهم ويدهم بهزانات كمسجن خمس جباني بعبيتون كمسجن خمس جباني بفترة خلو كمسجن خمس جباني صحفوا النبيات خمس تناجروا أزي ده يتردأهم يخوم مسولم صعد إلى ملسي هوا تخانا جن أفتم سجان ولا يتساتف أيهود جنير أو صبغ نجار كساتف زي جبوا فترة خبيرين خزون لصبغ نجار بيت كريستيان صوعت الله لما الأخت እግዚአብሔር بيت كريستيان صوعت الله لا أملخت እግዚአብሔር بيت كريستيان تمسكرت الله أفتى أقل قلت على يساتف لتا بيت كريستيان لتولا قريفنا وعلى حساب زمص كأوي محرر لهم صليلو بيت كريستيان نا إجليت بحالي نا منيا نا خلو يا نا خلو ندحر خوينا دمص آخر خلو يكسمع الجبارة يا خني خلو يكسمع الجبار نا بيت كريستيان ما أدي زي طعمة خوين قنت عنا لهم تحسوا نا بيت كريستيان ملختكو أنا كوفي أدوي لترين لهم ناقل لي حسابي يبلي من يبلي تايني أنا الجورة تاي عينة عقم خنيني من يز ناقر زلوا من يلا ناقر له እግዚአብሔር ኮይ ቤተ ክርስቲያን ተልኡካ ናይ እግዚአብሔር ተልኡኮ አውዙ ተልኡኮ ዝልክዕ ከምቶም ቀደምተ መጽሐፍ ቅዱስ ተረኺቦም ንየው ክርስቶስ ስሙ ጽዋዕ ተሎ ክብሩ ክግለጽ ተሎ ለምንታይ ለወለ ሰባት ከም ዓይነት ተሐሳስባ ከይህልውና እግዚአብሔር ይቅር ይበለልና ለምንታይ አይባህሊና ቤተ ክርስቲያን መልእክት አሜን ይልኻ ኢኻ ተቀበል ተልኡኮ እግዚአብሔር እዩ ሰማያዊ ድምጽ እዩ ለእገሌል ለወሃብ መልእክት ዘይኾነስ ለሁሉ ህዝብ ክድሕነሉ ዝግባእ ቃል እግዚአብሔር እዩ لكل تسفاز خوني خالي تلو كفلا لا يكلو يغنيو ويل من استراتي لها ويل خانو تمهارو لها ويل خان الاجلي يزبحال نبي تكشان تلو خن الاجلي يزبحال كوي خان يتم حواته الجرمكم كون نبي تكشان تلو خ كل دا اجلي لها كوي مزي
لفطرات كله سلازي أبو هوساينا بزحات سبات كوا مسجينهم يوم تيلنا لازم مسجانا زي اللي يتعدلوا بزحات وحدات سبات قلنا يوم يومه كهم وزولت حساس وايد عننا سب لمسجانا جزاهر كعن كفيول سب لأملكوت جزاهر كعن كفيول سب أملكوت جزاهر مسمن من أجر كده حظه أي جباي خبر جزاهر سلازخنا سلازي خيدهم تأثرت تايل بالحكم تايل تأثرت لا أنا ملص أدقي مسعوالاي تأثير زنورت أمسيهم أدقي تفلطيهم كافتن إنسان بحال حانتل تنعقتيا مزحت جزيل لا عن خالته تخمايا تحط إنسان نجر جن قويتها تايدنا لولنا يوه تحط لتحتنا أي لمسأت مو بتال تنعقت جيرس لا أنا التواردنا سوات لك هورنا من تكوي تنويت ون كفصم كويت عن تولت قصوة قصي تنويت زكرياس ون بزمان أدقي تسعين كمسئي لك قال ون تنويت يفصم اللي تحدا تخال أيمل أختون أدقي تحت زولتي يامو قويتها تحتي اللي بتحت فترة لا أنا لعل كبلنا كخورنا تجليسو مال خاليون بخمسة عينة إنسان من ساعة خوينو بتوم ساعة مزنور قدم تبوتاتنا ناي سلام زمني الخيل حسن وصله ساينا حيزهم من يهم يدهم ملكته تايو دحر خز سلام يو كأيو ويكون سلام بزه سلام بمؤيلهم ناي سلام ملكتي زقص لزلم لمزي دحر خز مكرانا حليفو سقاينا توديو كل نجر حليفو سلام خوينو لنا والبسرات يلبسر أو ساينا مال دحر يأسيرها تالت عسرت مسمصلو خمتاز بالنايا بخوري لافتال تقبع بيت المقدس لا يرساليم آتي مالت ذال تأثرت عاد قبع منيا وكما ادقت تمثل نفسهم ممنان ادقت بحال تلك غازي قطتا انصايات الرأيكم تخوان من يمثلكم تادقت من توكل تخوان عدا من انا حنا عم تحت خبيد مكرال نورنا حزبينا عم حطيات نورنا حزبينا خم ادقي انسسا لاكل تنعقنا لتواردنا فطرتنا نيرنا مالت وكما ادقت تمثل نفسهم زي مالت جن تادق زي خونه سي تترجموانو اتوم حزبي ايو تخالاي اسرات مالت خ اسرات ادقت اسريا ነገር ግን ላወና ላፍተ ህዝብና ተመስተልና ግን ናይ ኃጢያት እስራት ተአሰርና ሰባት ምን ዋርና ኔና ደም እስራት ምን ዋርና በመን በኃጢያት በዲያብሎስ እለሂ አበሱ ወእለሂ አበሱ ቀና يوم ሞት ቆይሉ ለበደሉ ይኹን ዘይበደሉ ሁሉም ኣብ ትሕቲ ሞት ተአሰሩ እዮም ኣብ ኃጢያት ለወደቁ እዮም ካብ ጎይቶም ዝረሓቁ እዮም ገነት ተዓጾሙ ለማ አንተ ያታ በስራት ተጥንተ መስቀል أتملك تلتلو الله قدس يارد زولا تايد زولا أنت تقدم ولا آدم بويا استجنت وأقول ولا آدم استجنت لمي تات أنت مسكال بيت يسوع كريستوس جنة بيننا راس بالعتواسينو سبك أتوك يخلون سيف تغيروا بدقافا ما نمسى بدق ودي قبيت زنورة لما أنت بزعل الزيات نستوستلنا مدهني عالم عسرا شوعاتي مجاويت ويتا يسوع كريستوس لزمانات تعطي نورة جنة بدم خفيتو مليس لا ورستنا مليسنا خبر العو يخنت بيت وكا تسددنا نيرنا مات بسدتنا نفلت منفساوي سدتونا له سقاوي سدتونا له كاب سفرنا الوصانا حزبينا ويتا جن بزمانات دحر زماناتي بهاريا زاور حزيانا على تاريخ الله فلي زبلا كافتنا وارحب مولان نايو على تاريخ الله عالم استفطر بزور حزي كابلي مهلا ولا مهلا ولا مسا عالم زدحانه ونه بزور حزياي ويتا يسوع كريستوس عالم كدحنت له بزور حزيا مغاوي 17 تقلالا ناي كل زمن حطيات يقرتا لغبرلنا اي ام مسقل وعيل محرت تاوجلا يا خاليتون تاليت غبرت كشع خذ كلن لحلف اين تسقيلو تسيو ميت كله حنت قصر الحزن اللهون داغم كريستوس كمصيل نو لاون بزور حزيا أينا مجاويتنا عليه نفلت عليه تجلس النمبر ورحا جن يتغيرين أينو وانجلاوي يوحنسينا زي تجلس أتنبر وانجلاوي يون يوحنسي معلتون سنواتي ساعاتون فرقليتي كريستوس داقم كمسة الله عالم كحلفون وزور حزية سلازي إزي يخوين ما التأثرت أدق مالت أنا يسخمي هندي لأكل الإسرات حتيات من وارنا مو قويتها بفقر خمسة فتحنا خلايون أب تحت السرات رحينا نير نمبر قويتها جن أوشتنا كحد ريخ علي أفتال على أدق مقمات مالت هبل علنا منفس قدس حديرنا مالت الدسي والخم زيادة رام لا هبل علنا خير صبقوا زحنا قدموا يجن صيفاتنا نيرنا خم تخور أزوان أرجع زي سكال
كأول حشيل سكال سوت فضويا أدق كل سنة مجمع تعمل توارد يا خزل لك ساعات يسكال وايس ولا مقلعون قرينا خاطرين بي أدق سكال كو خزي اللي نيديو خمقومنا غير تسكال سيلي تعمل قرمت قويتات بتعمل حساو بطولي تقمتها نجر غيري مدحاني تلفص مدحاني على ميس كريستوس كابسه قمت لي قمتها نجر بتعم بالتوارد زمسل بتعم بزتحات زمسل أو قمت هي أتو الغابل تحسو خمسي غيرو تأمر الصراحة عمل أخي يوم ولا تحتن أخبر مسجانا يتحية قويتات تحط خوين مزيو ثلاثي خمسي غيرو النات السرات اللي بلقن أنا يسخمي بتحت السرات من وارنا يوم خلايون كافتم ملأختنيا تاتو لهواريات ملأخون ملأختنيو زم هواريات لبحال القدسان هواريات كهنات يوم كفتحون يخلو عليها كأسرون يخلو كل اختلوا إن ما نمسوي لاخي لتهم بكهنات لتصوعهم لتهم ناي كبر صقال توهاو سبات خيدهم فتحهم مصلي بعد ده طفي ونيرو سلطانهم من كوي رغاغص لهم لساتهم سلطانهم من كوي رغاغص لهم كفتحو كأسر لخلو سلطان توهاو ما كهنات حامل ما يخون انبر كافتم كخورز قبوا مخور بوتا عند كهنات لخون كبر يلي لم كن ممنان قال لهم ناي وشت كهنات بمردع دي بزي مردع بمفلاط دي توهايل قصر يفلطي لكهنات زلنا قمت التوارد التحتي እግዚአብሔር ይመልሰና ላቦታና لكهنات زلو كبري تحتي كاب صبق توقع الحماق توقع الدس لك زمني كاب قسيل خاختم ماخرو لا عداغا وصي خاختم قالوا لمرص زمني نا بيت كريستيان مستير زي تحلو الزمن كاب لبحال لخفأ زمن وز غزي زيو بيت كريستيان كافتم كلهم تقامات زي تدفر واعل تبحال باصد كاتري يتلخا قصلا زي يدفر بوتا ادي قدق لها زي يرقص تحتي لها بتحتنا زنبر بوتا النبره لمو خمو يخوني خمزي قالنا خمطلن قعريرنا انا نخد زلنا نمبر تحت البحال تحتنا يلي يطفيو እግዚአብሔር አምላክ ላብጥ እንተ ወለድና ይመልሰና زمن قد زي لا صبق يبصح زمن قد زي صبق بوتا يبصحكاي تحوت مخان تحتنا كامن مهر كاب يسوع كريستوس كفتو بيتا ስለዚህ እዚ እስራተ መፍትሕዎሞ ካብ ሓጢያት እስራት ይትመሰር ልበሃል ሓጢያት እዩ ኣብ ትሕቲ ሰይጣን መንባር እዩ ኣታለሙ ህንደይ እሱር ይኒዮ ፍርዲ ቤት ላይ ፈረደሉ እሱር ህንደይ ይኒዮ ዘዓለም እዚ ታይ ክብለለ ይመስለኩም ቅዱሳን ይመና ፍርዲ ቤት ላይ ፈረደሉ እሱር ህንደይ ይኒዮ ገሊኡ በሐሺሽ ተኣሰረ ገሊኡ ብቂም ተኣሰረ ገሊኡ በአምልኮ ሰይጣን ተኣሰረ ገሊኡ በዘረኝነት ተኣሰረ ኣታ ህንደይ እሱር ይኒዮ ለለኮም ማንም እስር ወይ ኾነ ባዕሉ በፍቃድ ኮይ بلي طبقه منم طبقه بزيولو التأثر حزب هندي يوز كتب እግዚአብሔር يوصخ زي يبحال اسرات ወይ ሻሃይ ወይ ቡና ሒዝ ካለ زي تخد اسرات خندي يسور ይለሎ زي اسرات زي ካውዚ اسرات زي ክንለቀቅ ተለና ላመኒና እንመጽ ዛዝ ተأثرت አድጊ من بالفقد ያልተፈትሐት ብናይ من መልእኽቲ ያልድሓነት ብናይ ኢየሱስ ክርስቶስ ለሙ ብዙሓት ተأثሩ ደቀና ብዙሓት ፈተና ዝወደቁ ደቀና ብዙሓት በሐሺሽ ተኣሲሮም ሓዳሮም ዝበተኑ ደቀና ወጽኦም ለኸዱ ሓዳር መምለስ ሲኢኖም ላ ደገ ኮይኖም ዝበኺ ዘለው ደቀና እግዚአብሔር አምላክ እስራቶም ፈትሒ ይመልሰልና ክርስቶስ ለታልታ አሰረተ አድገም ጽለይ ማለት ለቱልታ አሰረ አዳም ለቱልታ አሰረ ፍጥረተይ ክሻዕ ህዝብ እስራት ዝፍለጥ በሓጢያት ዝፍለጥ ለሙ ሰላም ኮይኑ ኢና መፍታሕ ግዜ እዩ ታይድና ለልና ትንጉስ መፍለይ ቃሉ ታይድና ለጠቀስና ትምርት ርስና ያስተውልኩም ወይደኩም ويكون بزوه سلام بمواعيده إذا نقول سلاماوي أسرات الفتحي ناي سلاماوي نقول ما ناي مجلس حساب عندنا لتأثروا ناس أموزع لعوروا برهان مهابي لتجنقوا تسفى مهابي سب زي ولهم وحاس مغاني لهم يخندي وجه يعورني وهندي سوي تأثير لله بحساول تأثر خندي من يلفتح هذا زي بمن خيك فتح زقبا زهزوزي لمن توصيك فتح زقبا ممنان قلحتهم لا እግዚአብሔር ይሁን ስለዚህ እሱርና ይበዝحنا ለው ዝኸስዓት بسر ونو ዝኸስዓትማ ሁሉ ወንአሳሪ እዩ ኣብ ሓንቲ ተፈናቀልት ትበሃለ ስለኮ እስራት እዩ ኣብ ሓንቲ ከንዳል ወድቕ ለሰብኮ بفرد سبዳ አይ بفرد خفاءት ሰብ ይምበር ትሪእዎ ዘለኹም ዝይውን ኮ እስሪ ካብ ኣወፂ ኢላ ማንም ዘይኸይድ መዓዱ መቦቱ ስለዚህ እዚ ሁሉ እስራት ከፈትሕ ዝኽእል መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ እሞ ልኡ ኣሜን ኢልና ቃል ንስማዕ የቅዱሳን ምእመናን ለዚ ልኾን ግዜ ከም ኪሳራ ይትቁፀርዎ ትምብሩኻት ምእመናን ትግዜ ላ ተወደ እዩ በይዛኹም ነስተውዕል ለባ
نحنا طاطانا سلط لنا لا مثلنا ጎጀና ነቃን ዕለና ላ መሰለና ችዳን ገዲፍ ኻድ ግድግ ልደገ ትምርተ ወንጌል ገዲፍ ኻድ ግድግ ልደገ አቦታ ተውሪኻ ጉያለ በካብ ቤተ ክርስቲያን ናጥዕና ደይ መስለኩም ዚ ንገርንባ ናጥዕና ዲዚ አይ ናጥዕና ይኩ አይ ቀብሪ ተኾነውን ስርዓት ነይርዎ ተቀብሩውን ሁሉ ነገር ተወዲ በስርዓት ኸይል ልግባ በርደጊል ኻውዲ ኻዩ ይኽል እዚ እኮ ናጥዕና ይኾን እዚ እኮ ልኾነ መንፈስ ኮይኑ ይብል لا إنا نخذ لنا خذي كامل قوينا يجمرنا خذ القوي لنا قلنا تصرح إني دايما مسلكم نايما سويتك شان قدي في الخد لسرح سلا للودي خذ في الله إذا وقت زين كاف تنزل له وقتها خذي بعلهم التولنا مالتيو ندادي يلي منم يلي بهذا الجزء تسبق مجاي جنا حاجة جن سرح الله دايما مسلكم تسيط أني لسرح الله وصع كوز منفس يوصع يلبلنا اللمبر نايما نسرح حسلتنا هوني عنتو إلى سلتنا يخذ إلى سلتنا ግን ሁሉ ነገር ክሳዓት ኮይኑ ግን ቅድሚያ ለመን ክዋሃብ ነይርዎ ለእግዚአብሔር ክዋሃብ ይገባ ምመና ጸጥ ኢልኩም ትሰምዑ ዘለኹም ለኹልኹም እግዚአብሔር ጸጉ ይብዛሕልኩም አሜን ወይ ከዝኮ ገዛኹም ብሩኽ እዩ ቤተሰብኹም ብሩኽ እዩ ስራሕኹም ክባረኽ እዩ አይዞኹም ተስፋ ለኸይ ትቆርጹ መቸም ለሃብኻ ለይብልኻ እኳ ተስፋ ይትቆርጹ ማለት ይግባይ ኣነ ይኾንኩ ዘለኹ እግዚአብሔር ይሉና እግዚአብሔር ግን በዓል ተስፋ እዩ ኣብ መከራ ኮይንኻ ተስፋ ኣለዎ ኣብ እስራት ኮይንኻ ተስፋ ኣለዎ ኣብ ስደት ኮይንኻ ተስፋ ኣለዎ أموتي حيوتي سقال لها اللي خاون تسفاله حقني أمنت كريستيان بزعر موت تدحيزة ممتهم تسفان يوم تايلول تسفان يوم مسيركم أي إذا زعر موت زي أخباريا قويتها تخفدن الله سقاي سبية تخونا قلت نسائل تبهالي هو تقدمي تيتصن هني يايلهم نايت نسائل تسفى حيزم يوم زغبرهم بيس ولا ما يموتي نايت نسائل تسفى بتسفى حيزم واي غبروا بساعة حيزم واي تسو زينا كريستيان لا موت خالة تسفاني ولا حمام خالة تسفاني ولا تصدق خالة تسفاني كل الله خون خالة تسفاني لزيو نبيات وانتناقروا وإذ يني من تسفاي كويل ولا نبي وإذ يني من تسفاي بل ولا خطايا ولا ها أكون እግዚአብሔር ተስፋይ من يو لو تسفاي من يو እግዚአብሔር ተስፋ ስለዚህ እዚህ ልኾነል እሞ እስራትና ብዙሕ ይምመናን بسبات لوصحنا قفع السرات ونلو بعلنا لنمصنا السرات ونلو بعلنا لنوصل نجارات ونلو زي يوم تدراري يوم لا أنا زعدي مكرا إلى الله زي مكرا زي جن سلاماوي نقص نصوع يمه ماليش السلام خلناي سلاماوي نقص مني في الاسمه يسوع كريستوس مدهني عالمي أزي مستجورة ناي مودعات مرتي خط على تلهم أزي مستجورة لفتا بيت مقدس أتهم أفتو بيت مقدس تاعت تطلقوا يتحقوا سينا غري أبي تذاك على زيادة ما خبرية نينا هذا بحر زي مستجورة لافتو بيت مقدس أتو ولما أفتو بيت مقدس أتيو مصر يجن حقوا سينا غري يقولكم الله خمما تخوينه حقوا سينا غري يماني صقامي ولا حيل مصر يتقوي تام سجونه تجزؤوا خم تجزؤوا خينير إيه أي حقوا سين تطلعوا لنا غري حبرة تساب لتو بيت مقدس المتشين غري بيت المقدس خمت الجبة وخينا يصنحي شعوب قيتا خريو كافورا أملاخ يدحننا شعوب قيتا خريو وقفتا ما أداتهم تقول نورا عداقا غيرهم وانا عداقا ملكة غيرهم وريهم وصنحهم تقول نورا خلق لمت تطبلوا تقطعوا هيو لذي أي عن تقول تقلص لب الخوا يوحنس ذاك قال زي أجراف حيز خمس غيره وصمت تلا وانا مجمر يا قلقلتي الجلسة وانا مجمر يا قلقالته وانجيل كريستوسي ماتيوس قلنا وانا مودع تاي وصاينا يلخا حمامات باقير هلا وسم لما مسكل تخدق زيا شعوق بيتا إيس كريستوس خملي تحقوس قلص لنا قالون الله بيتي سمي بيت صلوتي جزاي ناي صلوت نأملكوت ناي سجدت ناي فقري ناي تحتنا جزا مخانو تفلت سخم جن ناليبنتي ناسرقتي غيرهم هو أبي تيل ملسيو من يزيد ولا مدهني عالم دول ويست كلهم مدهني عالم ولو كلهم مدهني عالم ولو وسمزي كت عمي طعم سمكوي مدهني عالم تايل شعو جزاي نايلياو غيرهم هو ناشفاتو غيرهم هو عداغان دحر حاليكو محالانيو عداغان دحر حاليكو سرقنيو عداغان دحر حاليكو وعوعنيو عداغان دحر حاليكو مጭርዋርኒዮ ገዛይ عداغ لمታይ ትገብርዎ እዩ ሽዑ خريو ገሊጽዎ ማለት እዚውን ولد كنت لخنا خماي للخم حواتي تمرتي عبي تمرتي خنا نمون نطنققو ناتمال تاريخ يكون تناغر بيت كريستيان لمون بيت مقدس الله قنت بيت مقدس فندت لقبودي لخمر اي صبغي فريها እግዚአብሔር من تكلونا من تأملاخ كي خري من تأملاخ كي قطع
أملاخ تخري الخلا يمشي يروساليم بكاب ترتا تاريخوا بالخري ويتا إيش كسوس خمي خم الفرسات خمي خم العنوات لير تاريخ تريو خندت سؤال شرو سؤال صحي خندت مسوعية أوريت مسوعية إريا كتغير يجزيها تقطع لك وخبير كوي كل نجار تغير تاريخ كله وانت فريسو ويتا تخرت الحيالي خمزي أجيرو تناجيرو مرسيو مالت سلازي بيت المقدس تبهال تلا بخلت زخفلي نحنا حدنا مؤمنا آمنت كريستوس لخنا لبونا أنا نجزاهر منفس قدوس بيت المقدس تهيلو يتأمرون أنتم كما تاوتوا لمنفس قدوس كلم مسكرنات سخوم نجزاهر منفس قدوس بيت مخانكم ديت فلطي وزس أماسنا بيت جزاهر للدنيا ماسون جزاهر نجزاهر جزال فرسة جزاهر الأول كفرسة أيو كم فراس يدحنا نجزاهر أملا نجزاهر جزال بسويو نجزاهر بيت المقدس سويو نجزاهر بيت المقدس تاوت أملاخ اتزن خورا لزن قروا لسجد له بيت مقدسيو ازي كل بزي قبقت خنت لك نجزاهر خري تخري خاعي قطع هذه تتولد زيكم تحدث سنفنو حاتياتنا كو خاينا امن حاتياتኛ ታቲና ለጎይታና ምቾታ ይሆንና ያኳ ከይንልማ ካብ ካልኦት ሰባት ደን ሓጢያት ገርና ኢሎም ለምጉት ኻኒዮ ታይ ምስክርነት ድሊ ወይና ካልኦት ሰባት ናይ ግዛዕንታ ሰው ኩሕድሕድ ናው ዓል ታሪክ ይክፈልጥ ዘለዎም በይ ኣነስ ካብ ካሊ ሓጢያተኛ ኮይነ ክብል የለይ ናው ዓለይ ግን ሓጢያተኛ ምዃነ ኣሚነ ክጽልይ ለለን የሆነ ይድ ይባህላ ይሐቅዲ ግን ከምሉ ለካ ብዙሕ ካብ ካሊ ዓድደ ሓጢያተኛ ተተኸይን من خيم ما يخطع عد ريهم لما ليتوقع عد خلينا لمو مكرا زي قرفات لي ولا عد خلينا لمو سلام تصقب عد خلينا لمو بودو ببيته سو زي حزن سن خلينا ስለዚህ ጎይታ ኸርዩ ቆሙ ገይሩ ነጊሩ ማለት ነው ገይሩ ነጊሩ ናና ሆሳይና ታሪክ በሐጽሩ እዚ ስለዚህ ሰላም ትባሃል ተለግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ አመስቀሉ ዘው ዓላ ማዓልቲ ሰላም ያ لمسكال ونتنيت نرتايا بألات هريت سماعكوك وبألات مدهاني تردائكوك إلا تنيت إساياس بتا هريت زخونة مريت معلتي صلت خا كل سميعك آية بتا هريت معلتها سميعك آية مريت أكاية جن بتا سمعلت ساقع لهم إياه إلوا دس باولس التنبي بعلات مدهاني سميعك ردي أكايو أولس دبوا مساعد حزب بيلو تعالت مدهاني تهالت لهم إياه إلوا تدحروا هواريا دبوا እግዚአብሔር ለባረከ ሐዋርያ አፍቱ ዘመን እንዲሱ እሱ ግን ታይሉ እሳታል ተባለ ተቀዲማ በትንቢት በኢሳይያስ ተነገረት ቃል አንሕናው ዘመንና ያ ተፈጽማ ዮም ወናሁ ዮም እለት ሪት ይልዋ ንስባውስ ዛዕለት መድኃኒት ሪት ተባለ ዕለት መስቀል ክርስቶስ ያደስ ይወልኩም መመና ናይ ክርስቶስ መስቀል ሕሪት መዓልትያ ሰባት ዝምረጹላ መዓልትያ ሰባት ካብ ውድቀት ተስኡላ መዓልትያ ሰባት በደሙ ዝሓጸበላ መዓልትያ ካብ ልደቱ ጀሚሩ ሐዲስ ኪዳን ዕለት ሕሪት ይዝባል علت مدحانيت علت حريت يمو سلازي قدسان ممنان نجارات النستوعل تازلاتنا نشتي جزية تاخون ترات تبهال بتعمل حصرت جزية حمامات ون بزيحهم تميات ون بزيحو مفل لاي ون بزيحو خفاءات بزيحو فتح للسانلو سمن سلام تسانلو لزمن سلازلنا اتاكاب سوات لساننا يا سلام كاب يسوع كريستوس ندليا تولخكم يتسمع معنا يدم منا تاكاب سوات تسانت سلام كم من تدلن ካብ እግዚአብሔር ካብ ኢየሱስ ክርስቶስ ንድለያ አዝ ኮል ኢና ላይ ሞቸና ሆይና ነበር ሰባት ለኩ ዓቅሜና ወረሚ ንሕና ሓዊርና ተልንጽሊ ንሕና ሓዊርና ተልንምህለል ለታም ህልላ እኮ ሁለና ጓኒና ያ ገሊና ረጊጽና ያ ተኸድ ገሊና ናትና ንብላ ለገለ ደኒ ኦይልና ኳፈል ላኳፈላሊና አላሰ ገርመን እኮ انا ሕዝነን እኮ ታምህላ በዓላ ለኮና ሁሉ ሰው ይኾንቲ ሐቀ ይዴ ተጋገ ና ሁሉ ሰው ይኾንቲ ዚያስ እንድሕር ሐቀ ክዛረብ ደልስ እንኳን ደና ምእመናን ካህናቱና ሁሉም ይኾንቲ ታምህላ ካህናት ለና ሁሉም ይገወርዋ ገሊም ብዙ የግዲመም ዝኸዱ ገሊም ብዙ ተሸፊነም ዝኸዱ የለው ይክሉ እዮም ስለዚህ ብጸበና አቡነ ኢሳይያስ ኣብዚ ዕድመም ጥዕኖም ይሃበልና አውዝ ዘመን ዚ አውዝ ፈተና ዚ አውዝ መከራ ለወዝሕ ዘመን ከምዕድል ኮይኑ ካብታ ሕማቕ ዘመን ጭንቀታም ዝነበረ ዘመን ካብ አዲስ አበባ ካብዚ ሁሉ ሰዓት አፍታ መንገድ ኾንታ ይኾን ተባሂሉ ካብዚ ኣነጢሮም ላብዛ ገዞም ትመጽተለው ካብታ ሰዓት ሳል ተቀበለቶም ወዛዕድ ዚ ፈተና እዩ ዝበዝሐልተ ህዝቢ قالي تفناقيل جزء لغيره قالي ون يد جرسينا خا ثم أنا أسيون خمس سريوه قالي ون تفلالي مكرات تزقطمه أبو خينام كش عخزي حدا من إنسان أسيء عدم يكون زي ثقل أنا يخوله مع النم زي يخوله صراحة أبتول حزن هزي فتح حد حزن هزي خيرهم مسكال زبارهم
وحلم خوين بقدم بوتاتنا رقاصهم كبير رقاصوا البحر الزمن لكون يريتا زعدكو طعم كوينير عد سو كوي زعدنا عد سو كوينير زعدنا بحقي عد برو خزب كوي قدفوا مو ولا حيل خاطريو خبو نجر كزارو قريس ببقي حالي في الخاكو رقاصوا سلام البحر عد كوي عد هاي ما نسزو كوي فزي لبلن الآن رومجن نايتهم خالقتنا قريبت نايتهم عراويان بحري لا مسألنا النجاجرنا قانقنا طعمة يخونه اللبابسنا طعمة يخونه النجاجرنا طعمة يخونه قانقنا طفينا تاريخنا ونطفينا أكدنا طعمة يخونه كله تري وذله بفلا يوزق قرب على مسألة بحري أملاخ بتعم تصلي لنا الأولى مبتاتنا زخزت إحنا إننا زمن خباري اللوز بهالحطيات وزعدتات كلي أتلو يتحطيات اللوز بهالعدلة فأمانت سلازي خمزين ولا بوتات ما እግዚአብሔር بالزمن زي لها بخان تمسجن السخايخا كل تجبر موسخا لها بخان بوتاتنا تمسجن كتبها بايقبا بركة كتقبل بايقبا بهوت الله لو بارخنا باي بحال يبحال كاو خفو يدحننا بويتا بوتاتنا أبصقعنا بوتاتين سأن باي بحال نيروز خز جزيم تمكرات مسطل لاوي دخلت صقع لمن دي خبار خن تبل لمن دي خان السحاب نتبل لمن دي خا قربان الناس قدن نتبل لبرخاري الخير لا ايز خير يا أخلني سلازي أملاخنا እግዚአብሔር تخلل ولنا يوم أو قمنا قريوا علنا سلام عليكم غير مسؤولنا